فنونا بمكتسال تركبوا خبركم تعزبتنا كما يتمسيوم نلوم صوني 24 نحاسة ساعة شعات مشات استلالوة هاقراون زيناتات حيدنا لكم كريمنا لنا نمكتنا لكم بخبر زعدم استيفانوس كرماي بغندي نتفتاتي فيلم أما حداري زوبا غاش باركا أبنو زوباتات تسانين هايكوتانس بتساتفوكم استقبروا زلو مدبات لمعاد تعزيبهم منيستري ساعتن معدنن قربن تتقامنتن تتكات ساعت نمسفحن نممحياشن يصرح لهم أبو زوبا دوبا وقيح بحري قدات لمدتات نموغار زعلمه سلطانات توديبهم چاينان قبطن كساب مجمريا زمت صور حمس كرم زغطل حبراوي لممر حيل آيرا بقيسان اوروب او حبرت ني يوكرين لعلى شوعات بليون دولار زواغو حدش وتهدرا ودقفات ديقوم اب ريبابليك غيني بستخسته مهمام كمراو قحاف بوحدو 30 سوات ميتوم زرزر زينام أما حداري زوباغاش باركا أبنو زوباتات تسانين هايكوتان أبزر كباديغاتات زكير زلو مسرح مفراين مقفافن عساتات تعزيبهم وكيل إيرينا أمانيل تسفاي زدال واتسابس أبالو أرسيما أسمرهم كتغرو بيام أما حداري زوباغاش باركا أمباسادر محمود علي حوري بعسران كلتن نحاسة أبنو الزوبا هايكوتا من محدار كباب فيسكو تركب ديغا فانكو تسمو كمون أبنو الزوبا تساني من محدار كباب فانكو تركب ديغا فانكو راوي بمبتح بمحبر ترادو وقففت عسان زكاير زلو مسرح مقفاف عسا تعزيبون مس أبالات محبر زيتيون حلافيج أنفر هابت بحري أتو برهان مبرهاتو أبزهابو مقلتي مس مينيستر حرشان كوربوريشن زراتن تريتن بمتحبار أب كلتشن عصرتو شمونتن أب شدوش ديغاتات عساساتنا من ربح مدب كم زبقسن محبر ترادو وقففت عسا كم زغومن كمون أبالات محبر سلطنا بمودابن ناوت مقفاف عسا بمعتغن نسرح خم زبقسن قليتهم أمباسادر محمود بوغنو أبت زوبات زركب ديغاتات أبلم عتموسنا أو حرشان مسسان هابت تريتن العلاستوات أو يقبرا كم زلوا عساتات زتزر علن دما محاس قرب مازاو مقبي زهلوان تراك قليل كم زيكونا بمتكاس أبالات محبر بزحايا لو الدابة كنتفو من محجارات دما كتحبابروهم أزخاخيرهم أما حدرتينو الزوباتات تسانين هايكوتان دما نبرتي أبتتكا منتن عقابن نايتن ديغاتات تساتفوم كعززو أتحساسيبام أبالات محبر ترادو وقففت عساب قديوم بزرخبوا نيسرع عدل من نبابرو ميمرحو كم زلو بمقلات مقلايا بديغاتات زلو دبت بقول بسب كعمم سلزيكال منغستي قول حتى خقبرلو تقويعام إذا خمزي لنكولو أما حداري زوباغاش باركا أمباسادر محمود علي حوري أما محدار كبابي فانكو بمتحبار هزبن من محدار زوبان تهن زلا نايما أكلاي درجة بيت تمرتب بمبزح مسرح انتقت تعزيبون نابك لأزينا وتصبصب مسن سجر تتكات ساعات كينو زلاعي أقلقلوتو أبي مقتا أكبابيا وبكلا زهلو تراك قليل كم زي كونه يتكاز نزب مجنزاب منيستري ساعات معدنن قربن تتقامنوتن مسفحن نممحياشن يصرح لهم بزعبازي وكيل إيرينا يوناتان عبيو زدالو زينا وتصبصبالو فورتنا عندهم كتغرو بيام تقامنتن تتكات ساعات نمسفحن نممحياشن يصرح كم زلو قليتهم دايركتور جنفر تتكات ساعات أتو تسفاي قبري هوت نيارينا أبزهابو حبريتام أما محياش زيبيتاو هالكت ساعات كمون مرققات بقعات نزيبيتاو معلا زقلقل مساريحتات كنطفو متنحون بمتكاس نتوما محياش موغو أدحانت مدجان فرنيلون زنطفو موياو مخرن سلطانان كم زود دبافليتوم بمنقد منيستر حرشا ناب حزب تزرقح زلا موغو أدحانت أب كلتا شح عمتا مهرت استبقست بأبنة تتكس زيبيتاو نبرت مخانا زقلت ساعتو تسفاي نعمل هاجر نمزرقحا بستوها بنايا سلطانا قطر تتكمت سدرا بيتات ناب أستات كلتا ميت شح بتسحي خمزولو حبيروم
ኣብ ሃገርና ዝርከብ ጸጋታት ተተካእ ጸዓት ፀሓያዊ ንፋሳዊ ረስናውን ሓምላይ ሃይድሮጅንን ከም ዘጠቃልል ብምጥቃስ ድማ ፀሓያዊ ጸዓት ኣብ ዘቤታዊ ሕርሻውን ካልእን መድያት ብሰፊሑ ይተኣታቱ ከም ዘሎን ዝምስገን ውፅኢት ከም እተረኽቦም ገሊጹ ዛጊትን ዝተዋደደ ዓበይቲ ምንጭታት ፀሓያዊ ጸዓት ኣመልኪቱ ኣብ ዝሃቡ ሓበሬታ 34 ሜጋዋት ኣብ ደቀ ምሓረ 2 ሜጋዋት ኣብ ከባቢ ኣስመራ 2.25 ሜጋዋት ድማ ኣብ ዓረዛን ማይድማን ከም ዘጠቃልላ ነፂሩ እቲ ጨንፈር ሞያዊ ዓቕሚ ንምዕባይ ብግብርን ክልስ ሓሳብ ዝተሰነየ ስልጠናታት ብናይ ዜጋታትን ወጻእተኛታትን ክኢላታት ክውደብ ምጽንሑን ብዝለዓለ ከም ዝድፋኣሉን ተወሳኺ ሓቢሩ ኣብ መወዳእታ ኣቶ ተስፋይ ስድራ ቤታት ኣብ ኣጠቓቕማ ፀሓያዊ ጸዓት ኣፍልጦን ብምዕባይ ዘይውሑስ ኣጠቓቕማን ሳዕቤናቱን ከወግዳ ብምዝኽኻር ፀሓያዊ ጸዓት ክዋደድ ከሎ ብክኢላ ክኸውንን ነብሱ ዝኸኣለ መከላኸሊ በርቂ ክግበረሉን ተላብዩ وهاديت كوميته موغار غودات المرتات اب زوبا دوباو قيح بحري نمشارقتا اكلات فتحي بوليس محبراو اغرغلوتاتن نعرق شماغلن كاب 19 كساب 21 نحسه اب عسب سلطنا وديبام ابزي كبچنا فرعيون محبراو دحنتن طعنان حمادن بزقومت اوهاديت كوميته استودب سلطنام اب مسلات قولعن دقانستيون علامان اغداسنتن كبر مزغب لمداو كبرتاتن صلوون ጉዳያትን አፈታትሖምን ጉዳአትን ልምድታት በዓይኒ ሕጊ ከምኡውን አበ ሳዕቢናት ክሽቦን ካልኦት ጉዳአትን ልምድታትን ዘተኮረ ሰፊሕ መብርህት ተዋሂቦም ዓላማት ስልጠና ንቕሓት ብምብራኽ አበ መወጋድ ክሽቦን መርዓት ዕድመን አበ ሕብረተሰብ ባህርያዊ ለውጥን መምጻእ ብዕቱብ ንምስራሕዮም አማሓዳሪ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ አምባሳደር መሐመድ ስዒድ ማንታይ ኣብ ዝሃቦ መዛዘ መቃል እታ ኮሚቴ እተካይዶ ጻዕርታት ንኽዕወት ሰልጠንቲ ቀላስ ተራህ ክጻወቱ ጸዊዖም ቤት ትምህርቲ ላሳለ ከረን ብሉጻት ተምሃሮ ከምኡውን ንኣብነታውያን መምህራንን ወለድን ሸሊማም ነቲ ስነ ስርዓት ተኸታተለት ወኪል ኤሪና ዞባ ዓንሰባ ኣልማዝ ወልደ ገብርኤል ዘዳልወቶ ጸብጻብ ኣሎ ስዒብ ክቐርብ እዮም ምቹእ ሃዋህው ንዓይነታዊ ትምህርትን ቅቡል ስነ ምግባርን ዝብራይ ከምኡውን ውፍይ ብቑዕ ፍቕሪ ስራሕ ሓያል ዲስፕሊን ዘንጸባርቕ ሓቀኛ ኣብነታዊ መምህር ምሕያል ዝብሉ ተልእኾ ዘለዋ ቤት ትምህርቲ ላሳለ ንዝሓለፈ ብርክት ዝበሉ ዓመታት ኣብ ሃገራዊ መርመራታት ብሉጽ ነጥቢ ክተመዝግብ ጸኒሓላ መቐጸልታ ናይዚ ሎም ዓመት እውን ኣብ ሃገራዊ መርመራታት ብሉጽ ነጥቢ ዘምጽኡ ተምሃሮን ብሉጻት መምህራን ኣተባቢዓ ኣብ ከተማ ከረን ትርከብ ናይ መባእታ ማእከላይን ካልኣይን ደረጃ ቤት ትምህርቲ ላሳለ ኣብ ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍልን ሃገራዊ መልቀቕ ፈተና 12 ክፍልን ብሉጽ ውጽኢት ንዘመዝገቡ 98 ተምሃሮ ከምኡውን ንኣብነታውያን መምህራንን ወለድን ሸሊማ እቶም ትማሊ 23 ነሓሰ ንሽልማት ዝበቕዑ ተምሃሮ 55 ኣብ ሃገራዊ ፈተና ሻምናይ ክፍሊ ልዕሊ 9 ዘምጽኡ 43 ድማ ኣብ ሃገራዊ መልቀቕ ፈተና ማትሪክ ልዕሊ 3 ነጥቢ ዘመዝገቡ ኮይኖም እቶም 11 ሙሉእ 4 ነጥቢ ዝረኸቡ እዮም እቶም ዝተሸለሙ 16 መምህራን 5 ወለድን ኣብቲ ዝተመዝገበ ውጽኢት ልዑል ኣበርክቶ ዝገበሩ ምዃኖም ተሓቢሩ ዳይሬክተር ናይታ ቤት ትምህርቲ መምህር ሃብቶም ሃይለ እቲ ናይ ምሽላም መደብ ኣብ ተምሃሮ መምህራን ወለዲ ዝፈጥሮ ዘሎ ድርኺት ኣቕሊልካ ዝርአ ከም ዘይኮነ ብምግላጽ በብዓመቱ እናበረኸ ዝመጽእ ዘሎ ውጽኢት መርኣያ ከም ዝኾነ ኣብርሂቡ ኣብ ወንበር ኮሚቴ ወለዲ ብወገኑ ውህደት ኮሚቴ ወለድን መምህራንን ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ብምሕባር ብዝሓየለ ክድፋኣሉ ኣዘኻኺሩ ሓላፊ ጨንፈር ትምህርቲ ዞባ ዓንስባ መምህር ክፍላይ ዓንደ ሚካኤል ድማ እታ ቤት ትምህርቲ ተመዝግቦ ዘላ እናበረኸ ዝመጽእ ዘሎ ውጽኢት መርኣያ ድርዱል ስልሳዊ ዝምድና ዝኾነ ብምግላጽ ንኻልኦት ኣብያተ ትምህርቲ ጽቡቕ ኣብነት ከም ዝኾነ ሓቢሩ መባእታ ማእከላይን ካልኣይን ደረጃ ቤት ትምህርቲ ላሳለ ኣብ ኣካዳሚያዊ ዓመት 2025-2026 ኣብ ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ካብ ዘሳተፈቶም 218 ተምሃሮ እቶም 214 ማለት 98 ሚታዊት ከምኡውን ኣብ ሃገራዊ መልቀቂ ፈተና ካብ ዝተሳተፉ 134 ተምሃሮ 86 ናይ ዲግሪ 28 ናይ ዲፕሎማ ነጥቢ ብምምጻእ 85 ሚታዊት ከም ዝሓለፉ ሰነዳታ የነጥር ባህሊ ምሽላም ብሉጽ ውጽኢት ዘምጽኡ ተምሃሮን ኣብነታውያን መምህራን ንተሸለምቲ ብብሉጽነት ክቕጽሉ ዘተባብዕ ንኻልኦት ድማ ቅዱስ ቅንእ ዘሕድርን እዩ ምሳላይ ተኬ ዮሴፍ ኣልማዝ ወልደ ገብርኤል ካብ ቤት ትምህርቲ ላሳለ نمسكنكي ألماز ولد جبريل منيستر عيون محبراو دحنتن نمسسن معكن حدر سماعتاتن من باي صدراس وقاتن وفياتات كم التجبر حبيرهم
بز مسرت محبركم إيرتراويان أبي كسلا السودان 10,000 نقفة نمسسني معكن حدر السماعات وفيهم بزي كازي سموكتك الزيدلي إيرتراوي نباري كاتما كاترين هولم شودن 10,000 نقفة محبر السب إيرتراويان نبرتي مانهايمن كبابيان جرمن 4,330 يوم إيرتراويان تقماتو إيتوبوري شودن 64,000 كرونر تامرات مسواتن شويت مسواتن أبكن دي تسكار ولاديوم نفس هير مسواتي قبره وتولدو 5,000 نقفام كمون نبرتي هولاند إفريم نأمنن هزباويت برهانن دما 720 يورو نمنباي سدرا سواتا بركيتوم زينا مسواتهم أبار منستر فتحي قريم تقادلاي يمانع عقباتين زر ايوناس بعسران سلستان نحسا أب مبل 84 عمت عرميو بحمام تسويهم أبو ورحنا حساش حنت عتميتن 7 حموشتن ناب هزباوي حيلتات حرنت إيرتراس تسلفات تقادلاي يمانع أب اوان حرنتاو قالسي أب هادوتات أقار كبير بريتن تواقع السراويتن كم اون أب كفلي مسنع باتري كم حلاف كفلي دحرناس ندما كم أخبار حقي أب استفلاليا نؤزباتات أخبار حقي زبادوبوب كم اون حلافي مكتال كماويان أبيات فردي زبادوب كينو نهزبون هاجرون بتوفاينت زقلقل حربنيا يوم سوء تقادلاي يمانع عقباتين بعل حدارن أبو شدشتا ولداتن يوم سنسرعات قبر دما لومي 24 نحسا أب مكان مقابر حربنياتات من دفرات تفتسيمهم منستر فتحي بمسواتي قريم تقادلاي يمانع عقباتين زر ايوناس تسمعو مرير حزن الناقلتم نسدرا بيتو مكالوستون مسارحتون صنعات يهابكم يبل زي السعب زين هاقرات واتسايوم هزباويت ريبابليك تشاينان قبطن كساب مجمرتا زمتصور حمسكرم زغصل حبراوي لممد حيلا ايرا بقيسان علامازي ابقزات قبطي زكيار زولو حبراوي لممد وتهدراو زمدن نمدنفعن زباوت سطان محسن مخانو قليسان ابزل لممد زي بركز بلا استفلاليا نفرتكينات يساتفا مهلاون زتقسو ازستي حيلا اير كلتين هاقرات عمتاوي بسرع ككير مخانو حبيرم هزباويت ريبابليك تشاينان قبصن نتلممد أبا ورحم يازيا نايز حالف عمت أكايد منبارن ون صابات يردهم أوروبا أو حبرت نيوكرين لعلي $7 بليون زواجو حدش وتهدرا ودقفاز ديهم زقزيف حجز أبا معداك سرعة مكلا خلي ميسايل سرعة رادارن كالت تتكوستن كم زوعل كوميشن أوروبا أو حبرت أفليت اللهم از خمسين كله بريطانيا نيوكرين نوح رقات كونش أفزخل ميسايل نمعبال زخلا حبريتان تكنولوجين كم تمت ولا مخانة قليت سلام قدماء منستر بريطانيا أندي برنهام لومي 24 نحسا مس بريزيدنت يوكرين فلاديمير زيلنسكي أبزكايدو ركبيوم هاجرو نتيكلت 150 كيلومتر زونشف زمناو ميسايل نمسرح كم تتحقق زافليتهم أبغون يوكرين كم زلا أتجلس بريطانيا أتلقى متن وتهدرا ودقف كم تعبيو كتحبرت أني حيام بريطانيا أبزكينات بقطات ساتف كم زلا زخصص منجست روسيا أم كبير واقع كتكفل المخانة أتنكي غلهم هاجرات أوروبا بزيكاتي نيوكرين زقبر أوزلوا وتهدرا ودقف نروسيا نمدخام قبل عليات ترجع من الجراتات كزدقة تنحنا اللوام أب ريبابليك غيني 28 حسب استخسته مهمام كمرا وقحاف كبير 7 كسارة كم زوردة تغاليهم بتي أب رئيس كتما كوناكري زقات أماكستات بو حدو 37 كم زموتون للعسرة كم زقصلون سمزي تهاجر حبيرهم استدبي وقنات كهلو كم زغلو زقلت أتم سمزي كسر موتات كزاير كم زخل أميتهم اللوم إيران لعل 21 بليون كوبيك متر عقور بحرية وغاز زلو حدش بوتا كم زد حساسات قليت إذا حدش رخبت تحسطو بحرية وغاز بمسسان كوتبها قرون بنفع وانتاو ترا كم زهلو منقست إيران أميت اللهم لعل 34 تريليون كوبيك متر عقور بحرية وغاز زلو إيران بتهابتي نروسيا تغطيلا أبكال أي درجة تسريعة تركب اللام إيران بتحسطو ندادوان نفنزويلان سعود عربا تغطيلا أبسال سيت التارتا كم تسرع تصبت يردهم
መንግስቲ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎን ዕጡቕ ጉጅለ M23ን ስምምዕ ሰላም ንምኽታም ዝኽእሎም መርሓ ጎደና ጀሚሮም እቲ ዲፕሎማሲያዊ ተበግሶ ወከልቲ ክልቲኦም ሃገራት ኣብ ስዊዘርላንድ ከካይድዎ ኣብ ዝቐነዩ ዝርርብ ተበፂሖም ክልቲኦም ወገናት ከም ኣካለቲ ዝበፅሕዎ ምርዳ ምቁራእ ተኽሲ ክገብሩ ምዃኖም ኣፍሊጦም ኣለዉ መንግስቲ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎን ዕጡቕ ጉጅለ M23ን ኣብ መወዳእታ 2025 ኣብ ቀጠር ዝኸተምዎ ተኽሲ ናይ ምቁራእ ስምምዕ ኣብ ተግባር ከይወዓለ ከም ተጣሕሰ ጸብጻባት የረድኦም ኣብታ ሃገር ንመቕርሐ ጸጋታት ዝጠልብ ዕጥቃዊ ቃልሲ ዘካይዱ ልዕሊ 100 ጉጅለታት ስለ ዘለዉ ምስ ዕጡቕ ጉጅለ M23 ተጀሚሩ ዘሎ ዲፕሎማሲያዊ ተበግሶ ንበይኑ ኣኻልእ ክኸውን ከም ዘይክእል ይእመት ኣሎም ኣብ ሰሜናዊ ክፋል ኮንጎ ብዝካየድ ዘሎ ዕጥቃዊ ግጭታትን መጥቃዕትታትን ኣሽሓት ሰባት ከም እተቐትሉን ልዕሊ 8 ሚልዮን ከም እተመዛበሉን ዝጥቀስ እዮም ብሰንኪቲ ፀጥታዊ ቅልውላው ህዝብታ ብባህርያዊ ጸጋታት ሃብታም ዝኾነት ሃገር ተጠቃሚ ጸጋታቱ ክኸውን ከም ዘይከኣለ ይሕበር እዮም ፀጥታ ንምውሓስ ኣብቲ ሃገር ተዋፊሩ ዝርከብ ኣስታት 15,000 ዓቃብ ሰላም ሰራዊት ውድብ ሕቡራት ሃገራት ዛጊድ ዝጥቀስ ኣበርክቶ ከም ዘይገበረ ይግለጽ እስራኤል ፀጥታዊ ኩነታት ሶርያ ንምምሕያሽ ንዝካየድ ዘሎ ጻዕሪ ዝዕንቅፍ ወተሃደራዊ ስጉምቲ ትወስድ ከም ዘላ ተገሊጾም እዚ ዝተሓበረ እስራኤል ትማል 23 ናሕሰ ኣብ ደቡባዊ ሸነኽቲ ሃገር ተወሳኺ መጥቃዕቲ ኣየር ከም ዘካየደት ድሕሪ ምቅልሑ እዮም በቲ ደብዳብ ዓሰርተታት ከም ዝቆሰሉ ዝገለጸ መንግስቲ ሶርያ እቲ ስጉምቲ ፀጥታ ሃገሩ ንምዝራግ ከም እተወስደ ኸሲሱሎም ይኹን እምበር እስራኤል እቲ ደብዳብ ኣብ ልዕሊ ሰራዊታ መጥቃዕቲ ከካይዱ ዝተወጠኑ ሚሊሻታት ዕላማ ዝገበረ ምንባሩ ኣፍሊጣ ኣላ ድሕሪ እዚ ናይ ትማሊ መጥቃዕቲ ሶርያን እስራኤልን ወጥሪ ንምህዳእ ብመንጎኝነት ኣሜሪካ ዝርርብ ከም ዘካየዳ ይቃልሓሎም እስራኤል ብ18 ናሕሰ ኣብ ሰሜናዊ ምዕራብ ሶርያ ኣብ ዝርከብ መደበር ሓይሊ ኣየር ደብዳብ ንፈርቲ ምክያዳ ዝፍለጥ ኮይኑ እቲ ስጉምቲ ካብ ሓየሎ ወገናት ኩነኔ ክመጾ ጸኒሕሎም እዚ ኣብ ሶርያ ዝካየድ ዘሎ መጥቃዕትታት ዓቕሚ ምክልኻል ሃገር ንምድኻም ናይ ምስፍሕፋሕ ኣጀንዳን ናይ ምስማር ምዃንኦም ተንተንቲ ፖለቲካ ዝጠቕሶም ኣብ 1967 ልዕላዊ ግዝኣት ሶርያ ንዝኾነ ሮራታት ጎላንድ ብውግእ ዝሓዘት እስራኤል ኣብቲ ሃገር ወተሃደራዊ ህላውኣ ተስፍሖ ከም ዘላ ይግለጽ ኣብ ምዕራባዊ ሸነኽ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ተኸሲቱ ብዘሎ ሓደጋ ባርዕ መሮር ኣብ ኣከባቢ ከቢድ ዕንወት ከም ዝወረደ ተቓሊሖም በቲ ክትርዋዕ ዝጠንቁ ባርዕ ዛጊት ኣስታት 11,000 ሄክታር ጫካ ክህሞኽ እንከሎ ገና ኣብ ትሕቲ ቁፅር ከም ዘይወዓለ ኣረዲኦም ክፍለ ሃገር ቬነዳ ሕልፊ ካልኦት ከባቢታት ተሃስያ ከም ዘላ ዝተቐሰ መንግስቲ ኣሜሪካ ኣብቲ ከባቢ ልዕሊ 9,000 ህዝቢ ብምምዝባሉ ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ተኣዊጅሎም ኣብ ሰፊሕ ክፋል ኤውሮጳን ገለ ክፋል ኣፍሪቃን ዝተኸስተ ክትርዋዕ ዘስዓቦ ሓደጋታት ባርዕ ውን ከቢድ ዕንወት የውርድ ከም ዘሎ ጸብጻባት ይጠቕሶም እቲ ሓደጋ ኣብ ታሪኽ ኣህጉር ኤውሮጳ እቲ ዝሓየለ ምዃንኦም ጸብጻባት ዘረድኦም ዜና ንምዝዛም ቀንዲ ነጥብታት ክደግመልኩም ኣማሓዳሪ ዞባ ጋሽ ባርካ ኣብ ንኡስ ዞባታት ተሰነይን ሃይኮታን ብተሳትፎም ዝተግበሩ ዘለው መደባት ልምዓት ተዓዚቦም ሚኒስትሪ ጸዓትን ማዕድንን ቀረብን ተጠቃምነትን ተተካኣ ጸዓት ንምስፋሕን ንምምሕያሽን ይሰርሕ ኣሎም ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ጉዳእቲ ልምንታት ንምውጋድ ዝዓለመ ስልጠና ተወዲቦም ቻይናን ግብፅን ክሳብ መጀመርያ ዝመጽእ ወርሒ መስከረም ዝቕጽል ሓበራዊ ልምምድ ሓይሊ ኣየር ኣበጊሰን ኤውሮጳዊ ሕብረት ንዩክሬን ልዕሊ 7 ቢልዮን ዶላር ዝዋግኡ ሓድሽ ወተሃደራዊ ደገፍ ኣጽዲቖም ኣብ ሪፓብሊክ ጊኒ ብዝተኸስተ ምህማም ኩምራው ጎሓፍ ብውሕዱ 30 ሰባት ሞይቶም ዜና ተዛዚሙሎ ሰናይ ምሸት